تے کھلوسی سہی۔ بھائی اتنا پیسہ بھرو تے کھلووے نہ، ڳالھ نہیں۔ میݙے پتر کوں پسند آسی۔ بھائی میکوں نہیں پتا کہ تیرے پتر کوں کیسے پسند، اے ݙٹھئی؟ بھائی ٻہو جی ٻہو۔ ہاں بانیاں جی، ݙیکھاں ککڑ چیک کراؤ۔ چاہ چپا نہ کر گھناں؟ ہاں چاہ چپا کرساں، لیکن ککڑ پہلے چیک کر گھناں۔ ککڑ ماشاءاللہ تہاݙے سوہݨے ہن۔ یار میں اسے وجہ کن لاہور وچوں میانوالی چھوڑ آیا، میں سݨیا ہئی میانوالی دے ککڑ بھائی اساں تابعدار انشاءاللہ شے ہک نمبر ݙیساں نا۔ ماشاءاللہ ککڑ تو نہیں یار، انہیں فوٹو تے نظر آندا پیا ہئی۔ شے چنڳی ہے مارا۔ کترا چیک کر گھناں صحیح کر کے۔ چیک کرو بھائی، چیک کرو تابعدار، ایݙا فاصلہ طے کر کے آیا ہو۔ اے بھائی کیسے کریندے پئے ہو؟ اے لینڈ چیک کریندے پیاں۔ یار کوئی نویں طریقے ہن تہاݙے لینڈ چیک کرݨ دے، اصیل اتھ کوئی پوچھل کھان۔ نہیں نہیں، پوچھل پوچھل میں کھنی ٻیٹھا۔ ککڑ تہاݙا ماشاءاللہ بھائی کرید نہ خراب کریں جائے۔ کرید اے تلواں حصہ فارغ تے نہیں کیوں ہلدی؟ بھائی توں ساݙے نال مذاق تے کرݨ لڳ ڳیا، آوݨی نال۔ بھائی ہݨ اتنا جو میں پیسہ بھرݨے تے چیک توں لالا میں سارا کریساں نا، تے نہیں نا۔ بھائی ہووے وت میانوالی دا ککڑ تے اصیل نہ ہووے، اے تاں ہو نہیں سڳدا۔ تے بھائی کیا اصیل اتے پورا ہے؟ بھائی تساں کہیں بندے کوں، سیاݨا بندہ کوئی ہنے تے نال گھدی ہو تے چیک کر گھنو بھائی۔ ترسلے والا ککڑ نے ست پیڑاں پچھے جیتی ہے تے ترائے وچوں ترائے ترائے۔ توں تلے چھوڑ کے چیک کر گھن، ترسلا تھی۔ یار او ڳالھ کونی، میں آہدا میں تہاݙے منہ دی سݨنا چاہنا، میکوں تاں پتہ لڳے ٻیٹھے ککڑ ٹھیک ہے یار، ککڑ دی تاں مسئلہ کونی۔ توں منیسیں پچھے پیڑ لائی تھے، 3، 3 کروڑ دیاں ترائے پیڑاں جتائی۔ اچھا، او وچے نہیں لالا کیوں پیا ہو؟ بھائی کوئی ݙدھل ڳاں گھنݨی سے، مجبوری ہے سے، نہ تے ویچݨ والی شے نہیں۔ پیسے لوڑ نے؟ پیسے لوڑ ہے سے بھائی۔ 3 کروڑ والیاں پیڑاں والے پیسے کدے کدے لال، اے کیڑھا نا اے ککڑ تھوڑا جیہا تریڈھا میکوں لڳدا ہے، ہور بھائی وت تے بھڑا کچھ ہے، ہونی تریڈھی ہے نا۔ اللہ۔ اے خیال پیا کرے، کی کرے نا سݨ توں؟ نہیں یار، چیک کریناں پیا ترسلی بھائی، یار، میرے چار نال کوئی پیسے دے حوالے نال کوئی ول ڈھل کرے۔ ول ڈھل بھائی کریساں، تہاکوں چیک کرݨ دی پہلے دا ڳالھ ݙا نہیں پئی۔ 4 لکھ دے میں اتے بیدام کھلوائی کھلاں، کرید نہ خراب تھی ونڄے یار۔ نہیں، جوڑ چیک کریناں پیا، جوڑ ٹھیک ہے۔ جوڑ یار، کوئی طور طریقہ ہونا چیک کرݨ دا، کوئی پوچھ لے ہتھ گھتے۔ لالا ہے کہ پیسے دی ہݨ ساݙے نال کوئی ڳالھ کرو آ۔ فائنل، فائنل کتنے دا ݙیسو؟ بھائی 7 لکھ روپیہ لڳا کھلے، تساں مہمان ہو، جیشے ݙیو چا بھائی۔ تے کھلوسی سہی۔ بھائی اتنا پیسہ بھرو تے کھلووے نہ، ڳالھ نہیں۔ میݙے پتر کوں پسند آسی۔ بھائی میکوں نہیں پتا کہ تیرے پتر کوں کیسے پسند، اے ݙٹھئی؟ اصیل دی نشانی دی۔ او کݙے مال پئے ہو یار، 7 لکھ روپیہ میں تاں ٹنڈوروا میک جا تے کھلوسی۔ اوئے بھائی کترو کو تساں دے تے اڳوں پھرو یار۔ میں کی کراں یار؟ کھلو، اے ورزش کر بھائی۔ رچھ چاݨ گھرو۔